السلام علیکم شمش طوری وشے طبیعت وشیں ما وتی جندے ہم گودام باکنی انچی ٹیم ہمارا دیگے مردم بھی گود دیاں کہ میں گودام باکنی نا آکے میں جندے گوداں آیا سچی ما ذمہ داریاں وتزیرے میں گودان تو کچھ بھی کامی ماننے گا کامی مان بھی ما گوشی مردمہ گودا واپس کنے باقی ای انچو منا یک مردمی ارادہ تھا کہ گودا مطلب بابکاں گودے مطلب ریٹ اشیں ای گود ما زورتا وتی واسطہ من آلے نداتا کہ ای گود ای پیم پرجتا او پچکتا او گود سجوا ٹوکری ای گود درسیں گروفات کا ما درسیں ریسیلراں گوشگیں لاتی نانی کرا 90,000 شی قیمت لاتی نانی کرا 86 لاتی نانی کرا لکیں لاتی نانی کرا 95,000 ہمیں مردم کشیا بایا لوٹا گیا اگا آیا باکوتا گوڑا بزانا کہ ای گود پرجت کو پچکتگیں گودی اور ای گود آرچ جاگیا چی ٹوکری انچی جاگیا چی سوتکا انچی جاگیا چی ٹوکری مطلب ای فوٹو کم ما اشیا چی انگا زیادہ ای ٹوکری اشی پورے پشک ٹوکری اور ای آرچ ریسیلر شیا باکنے گیا آ نزانا کہ پرجتا و پچکتگی پشکی اور آ نزانا کہ پورا جاگا جاگیا چی سوتکا اور لاتی جاگیا چی ٹونگی آرچ مردمے کے گودا باکنے گئی ما امی گو شک لوٹا ای گودا پہلا کامی ہوتی کسٹمرہ پیشویدار ہے کہ ای گودا کو انچو کامی ما شی آستنگ سوتکگاں باقاعدہ پدا سوتکگاں دوتکگاں اشی کاشے سجے کہ گود پرجتا و پچکتا بیتا اشی سجے ہمیں کہ پرجتا کے پچکتگیں جاگیں ای سجوا ٹوکراں پوریا اور ای ہرکس بائی کنگیں دیمے مردمہ حال نہ دے گئیں کہ گود پرجتا و پچکتا اور پیسہ مطلب ہمیں حسابہ گر گئیں کہ ہمیں حسابہ مردم نوکیں گودی ہم دو چینی انگا انچو زر نگے نوکیں گودے حسابہ چ بھی گیشتر زر زیر گئیں ای وڑا منی کہلا کس ارس مکان پیسہ سرا مردم پیسہ بزیری بلوتی گودا بیچاری پیسہ بزیری ما ہم گود باکوتا ما گودے ریٹ حسابہ باکوتا ما ایوڑ نکوتا اگا یک گودی یوز کتگینی بیتا ما آ یوز کتگین ریٹ حسابہ باکوتا ما پدا نوکیں گودے حسابہ بانا کوتا لاتی مردم ما چارگیں انچی ریسیلر استا آ یوز کتگین پرجتگین گودا چا نوکیں گودان چی ہم گیشتر ریٹ جنگیاں باکانگیاں یہ چیز غلط تھی شما کہ یک یوز کتگین گودی اگر پرجتگین گودی باکنے آئیے ریٹ حسابہ نبی کہ حسابہ شما دو چین تا یک گودی کہ شما 80,000 دو چین تا پا گورا کوتا اگر پرجتا پدا شما آئیے 90,000 باکانگا یا کہ 85,000 باکانگا ای غلط تھی یک چیزی کہ تو یوز کوتا تو دومی مردمہ دے گئی آئیے کمتر بکا اگر تو 80,000 دو چین تا آ گودا 50 بابکاں 55 بابکاں 40,000 بابکاں آئیے پدا 90 یا کہ لکا واما کا ای چیز غلط تھی آگا یک چیز آگا میں گروہ پہ تو کا مردم استا مارا گوشا میں گودی چیزی بابکاں ما باکنی نہیں مشکل نہیں ما وطیگاں بھی باکنی ما شمیگاں بھی باکن گہچ نبی بلے اگا شمے گود پرجت کو پچکوتگینی بھی گودے تو کہ کامی ماں بھی مارا لازم آل بے دیتا چھے کہ مارا دیما جواب دے گی یہ چیز غلط ہے کہ شما مارا آل نہ دیے